السلام علیکم سنگتاں، ترسو شے خدمت نیاما حاضر بیتا بے درد کلوٹا۔ نام کہنی محمد اسلم لغاری، چینل نام چینی بے درد کلوٹا۔ سنگتاں، مختا مئے ٹاپک چی ئے گیں؟ یا شعر و شاعری ئے گیں۔ شعر و شاعری کھئی گیں؟ شاعر مرحوم عبدالغفور بشمانی۔ بشمانی یعنی لغاری، شا کوئی بھی نام استعمال کنے تی۔ شاعر اللہ جنتا نصیب کن، باز وی آئی پی ایں، ٹاپ شاعرے تے زمانہ یا گوستوشتا۔ اللہ مدا جنتا نصیب کتی۔ تے مختا ہمائی ءِ کھڑدے لفظ منا یاد آتکگا۔ تے اور ما کتابے چکا دیتگاں۔ اور سنگتاں منا اے چیز کمنٹ نیام ضرور ڈسیں کہ کیا شار شعر و شاعری پسند ایں۔ ضروری نہ مرحوم شاعر غفور ءِ گال، لیکن کوئی بھی شاعری ءِ، ادا بازاں، شاعر سید خان ءِ، شاعر غلام نبی ایں، یعنی یکے نہ کہ من شر یکے ءِ ناما گراں، حالانکہ بازاں۔ اگر شر پسند بیت تے منا کمنٹ نیاما ضرور ڈسیں، اسلم بھائی شعر و شاعری یاد مار سنائینانا بیار۔ ما بدھیں سنگتاں چہ معذرت کنگاں، اگر شعر و شاعری، لیکن شاعرانی پاڑ باز دیریں۔ اگر شاعرے اے لفظاں مئیگاں اشکنگیں، شاعر ما دستاں بندگوں، مار چہ اگر لفظے غلطی ءَ درکفی، تے ما معذرت کنوں، کیونکہ ماری کریں تعلیم دنے اور گڈی شے کہ اے اولی زمانہ ءِ شاعر تاں، کھڑدے شاعر حیاتی نیاما استاں، تے لیکن آں شاعرانی یقینا من مٹ نے، آہانی لفظ قیمتی ایں لفظ تاں، عامیں لفظ نیتاں۔ برو شاعرانی متعلقہ جیالوجسٹیا پولا کانک، آند حیران ہشک بر روانک، ان پڑھیں شاعر بیتو ایشاں ایرگیں لفظ کوچے آڑتگاں۔ اے تہ ما یا معمولی یا کلپے شر سنائینا، لیکن آہاں شعر و حدیثانی گالورد شعر و شاعری نیاما آڑتگاں۔ واللہ کہ ما اے چیزا کمال سمجھاں۔ ما وقتی شاعر کوئی بھی شاعری بھی، ما شاعرانی شعراں سناں، اگر شا اعتبار کنے سنگتاں، مئیں چھماں انس کھاں، مئیں دل پھر بی۔ تے ادا ما یک ہمنے یعنی یا غزلے شاعر غفور ءِ شر اشکنینا، شا اشکنے تی۔ شاعر غفور ءَ گوشتا، گوشتی دا ما پہ لاڑیاں پھرانا دیتگاں ٹانڈا گرانی، آف چوداری وہگیں سیکل ءِ سر برزیہانی، نشتگیں منڈے من دیتا پھاری برزا بنویا۔ واہ واہ۔ گوشتی نشتگیں منڈے من دیتا پھاری برزا بنویا، نشتگا مات و پتانا ٹیکیاں جادو کثیا، نے شمشی نشتگیں منڈ زندگانی آوثیا۔ ادا گوشتی کاغذیں رگ و مساگاں چھم لالیں سیرمگیا، تھنگویں ہارے تے گٹیں کلگ و زریں ڈاونیا، ظاہری اشت نیتوں دل نجکی وزتانی۔ ادا گوشتی گمرو چیڑیں پریا سوسکامی زندگانی، باورا کھاریں مسلمان بھاو زت دیدگانی، من پہ المستیں پریا ویل وارتاں تارمانی، جھپتاں راوی تہارے۔ جپتوں راوی تہارے، چھلوے گواریں شفانی، دوست ڈینگا بے حریفے، منزلاں پوہ بیتگانی، چھمتی بتی بلوکیں، گھاڑ کھیتی کونترانی۔ کیا بات، کیا بات، ایمان کہ ما ایک لفظاں اشکناں میں اچو جان ءِ پٹ ارگ میرا۔ اچو میں جان بوہری۔ گوشتی، چھمتی بتی بلوخیں، گھاڑ کھیتی کونترانی، رستگیں میں درنگ دیوا مشے دیرے گندگانی، است بیماراں جوانیں، واں جھک گئے دراجیں طوفانی۔ سنگتاں ما معذرت کناں، شعر منا دیم نیے، لیکن شعر لمبا نے۔ انشاءاللہ ما کوشش کناں کتاب آ چے شعر مزید تھی شعر و شاعری اند سنائیناں۔ شاعر غفور ءِ کلام دستاں، شاعر سید خان ءِ استاں، شاعر نور بخش ءِ استاں۔ مئے بازیں بلوچیں براتانی شعر و شاعری استیں۔ اگر شا منا اجازت دیں، کمنٹ نیام لکھیں دیں کہ اسلم بھائی مار شعر و شاعری شاعرانی پسند ایں، ما شر دیاں، لیکن چک چیکنگ واسطہ ما مختا اے ویڈیو پر کنگا کہ موشتا چیک کناں کیا مئے سبسکرائب، مئے ویور، فالوور پسند کناں اے شاعریا یا نہ۔ مختگیں ویڈیو چہ پدا مشر اجازت کنگاں۔ اللہ حافظ۔